سمجھ سام ہے اگر بھائی پڑھ دے کہہ دے سبحان اللہ اچھی کہہ دے سبحان اللہ او گنہار نکما بے سمجھ سام ہے پیر صاحب او گنہار نکما بے سمجھ سام ہے بختا کلو چندرا سی مار چھڈیا میں مسکین سا کسے قبولیا نہ میں مسکین سا شاہ صاحب میں مسکین سا کسے قبولیا نہ او دسا کی مینوں ہر ایک یار چھڈیا پر او اوہ پیر سید دے سالم شاہ صاحب دا مل کے بہ گیا میں حضور دی یاد تو جی بسم اللہ او گنہار نکما بے سمجھ سمے بختا عقل نو جندرا سی ماں چھڈیا میں مسکین سا کسے قبولیا نہ دسا کی مینوں ہر یار چھڈیا بابا جی دسا کی مینوں ہر ایک یار چھڈیا پر وہ سید فیض الحسن شاہ صاحب دا مالک بہ گیا میں نہ بولے سبحان اللہ کوئی ایسی گل نہیں میں گاڑی کی سن کے کہہ دے سبحان اللہ تہاڈی اپنی مرضی ہے جڑا حضور پیر سید فیض الحسن شاہ صاحب دے دیوال تے آیا ہے ہاتھ کھڑا کر کے اونچا نعرہ لا رہا ہے ہائے پر پورا پیر سید فیض الحسن شاہ صاحب دا مل کے بہ گیا میں جتو ہر ایک نے ترکار چھڈیا او سچن صدقے حضور دی آج تو میں اکو ہی نظر ماری پھڑ کے تار چھڈیا اپنی حاضری محبت پیش کرنگے ایک بار سارے بندے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم